الله کي راضي ڪرڻ چاهيو ته سولا سولا گر آهن. هڪڙو توبه تائب ٿيو، ٻيو پاڪ صاف رهڻ جي ڪوشش ڪيو، توهان الله جا محبوب بڻجي ويندؤ. اڃا ٻيو رستو ٻڌايان. ٻڌايو ويٺا آهيو. والله يحب الصابرين ۽ الله انهن ماڻهن سان محبت ٿو رکي جيڪي صبر ڪرڻ وارا آهن. صبر. ڏک اچي ته صبر، بيماري اچي ته صبر، ڪو گار ڏئي ته صبر، ڪو برو هلي ته. يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل علي سيدنا ومولانا حبيبنا محمد وآله واصحابه اجمعين. منهنجا پيارا ڀائرو! الله جي پاڪ ڪلام جا جيڪي الفاظ مون توهان جي سامهون تلاوت ڪيا آهن، انهن مبارڪ لفظن جي اندر الله تعالي پنهنجي ٻانهن مان انهن خوش نصيب ٻانهن جي نشاندهي ڪئي آ جن سان الله پاڻ محبت رکي ٿو. هڪڙا بندا آهن جيڪي پنهنجي رب سان محبت رکندا آهن. انهن کي محب سڏبو آ، عاشق سڏبو آ. جيڪي ٻانها پنهنجي رب سان محبت رکن. انهن ٻانهن کي محب سڏبو. پر هڪڙا اهڙا خوش نصيب آهن جن سان الله پاڻ محبت رکندو آهي. ان جو مطلب ته الله انهن جو محب هوندو آ، اهي ٻانها الله جا محبوب ٿي ويندا آهن. مثال ڳالهه کي سمجهائڻ جي لاء سيد اسماعيل شاهه ٿي وئي. سيد اسماعيل شاهه ڪرم الله سان محبت رکي ٿو. مقصد ڇا ٿيو ته هي محب آ، هي عاشق آ، جنهن سان محبت رکي ٿو اهو ان جو محبوب آ. سيد علي اصغر شاهه سان ڪرم الله محبت رکي. مقصد ڇا ٿيو ته هي محبوب ٿي ويو، هي محب ٿي ويو. تعلق جو فرق توهان سمجهو نه، هي محبت رکڻ وارو آ، هي ان جو محبوب آ، پر هي محبت رکڻ وارو آ، هي ان جو محبوب آ. فرق آيو سمجهه ۾؟ هڪڙا ٻانها الله سان محبت رکندا آهن. ۽ ٻيا اهي ٻانها آهن جن سان الله محبت رکي ٿو. توهان کي ڪهڙو ٽولو وڻي ٿو؟ توهان الله سان محبت رکندؤ يا الله پاڻ توهان سان محبت رکي؟ جواب ڏيو. الله جنهن سان محبت رکي اهو الله جو محبوب ٻانهو ٿيندو آهي. جيڪو رب جو محبوب ٿي وئي ته ڳالهه دنگ ٿي وئي. جنهن سان الله محبت رکي اهو محبوب جيئن چوندو محب ائين ڪندو. محبوب جا انگل، فرمائشون، عرض التجائون خالي نه موٽائبيون آهن. اهي ٻانها ڪيڏا نه خوش نصيب ٻانها آهن جيڪي الله جا محبوب بڻجي ويندا آهن. اهي رب کي جيڪو عرض ڪندا آهن الله انهن جي زبان رد نه موٽائيندو آهي. توهان ڇا ٿا چئو توهان به الله جا محبوب ٻانها ٿيڻ چاهيو ٿا؟ قرآن مان جيڪي الفاظ مون توهان جي سامهون تلاوت ڪيا ان ۾ ٻه ڪم رب اهڙا ٻڌايا آهن جيڪڏهن توهان اهي ٻه ڪم ڪيو ته الله پاڻ توهان سان محبت رکندو. توهان ٿي ويندؤ محبوب، الله ٿيندو توهان جو محب. پهرين ئي وک کڻڻ سان الله جي محبوبيت. ابتدا ۾ ئي ايڏو وڏو ڪرم ٿي وڃي ته پوء اڳتي اڃا الائي ڇا نصيب ٿيندو. الله پنهنجي پاڪ ڪلام ۾ فرمايو. ان الله يحب التوابين الله محبت رکي ٿو انهن ماڻهن سان جيڪي توبه تائب ٿيندا آهن. توبه ڪير ڪندو آهي؟ جيڪو ڏوهي هجي، خاطي هجي، گنهگار هجي اهو توبه ڪندو آهي. توهان ڀلي گنهگار آهيو، بدڪار آهيو، زندگي پنهنجي غفلت ۾ وڃائي ويٺا آهيو، پر اڄ توبه تائب ٿيو، اڄ ئي الله توهان سان محبت رکندو. ايڏو آسان گر آ، ايڏو آسان رستو آ، بس وک ئي هڪڙي آ. اڄ توبه تائب ٿيو، بس پاند ڳچيء ۾ پائي چئو مولا مان گدلو آهيان مون کي معاف ڪر، مولا مان گنهگار آهيان مون کي بخش ڪر، مان ڏوهي آهيان، مان تنهنجا حق ڀڃي ويٺو آهيان، اي منهنجا مولا منهنجو دفتر گناهن ۾ ڪارو آ، منهنجو منهن گناهن ۾ ميرو آ، اي منهنجا مالڪ! تون پاڪ ذات آهين، مان گدلو گنهگار آهيان، مان ڏوهي آهيان، مان حق ڀڃڻ وارو آهيان، مان تنهنجون بي فرمانيون ڪرڻ وارو آهيان، پر تون سخي آهين، تنهنجي سخاوت جو اعلان ٻڌي تنهنجي تڏي تي آيو آهيان. مولا مون کي معاف ڪر، مولا منهنجا گناهه بخش ڪر، بس ڪم اهو ڪرڻو آهي. سچي دل سان توبه تائب ٿيو، هينئر توبه تائب ٿيو، هينئر ئي الله جو اعلان آ، يحب التوابين تون توبه ڪر مان الله توسان پيار رکندس. آئون پاند ڳچيء ڳلي. پائينديس توکي منتن ساڻ مڃائينديس آئون پاند ڳچيء ڳلي پائينديس توکي منتن ساڻ مڃائينديس توکي منتن ساڻ مڃائينديس. توکي منتن ساڻ مڃائينديس. اڄ توبه تائب ٿي، اڄ گناهن جي معافي وٺ. او فقير پنهنجي ڏوهن کي، پنهنجي ڏنگاين کي ياد ڪري، پاند ڳچيء ۾ پائي، عاجزي جا نماڻائي جا ڳوڙها ڳاڙي. اکين کي آلو ڪر، پر جي روئڻ نه اچئي ته گهٽ. گهٽ ۾ گهٽ روئڻ واري صورت کڻي بڻائي، روئڻ وارو مهانڊو بڻائي. چؤ منهنجا مالڪ مان گندو گدلو گنهگار آهيان مون کي معافي ڏي. صلي الله عليڪ يا. صلي الله عليڪ يا. او ستي قسمت نندرئون جڳا نه سگهيم سهڻا مدني ماهي مئي منا نه سگهيم ستي قسمت نندرئون. منڊ the چندري هيم ته مين رلندي رهيم سائين the لڙ نه لڳم ته مين ڀلندي رهيم او ڳنڍ کلندي ڳئي عمل ڪرندي رهيم ڳنڍ کلندي ڳئي. عمل ڪرندي رهيم ڳنڍ کلندي ڳئي. عمل ڪرندي رهيم او پلو خالي ٿيا ڪجهه بچا نه سگهيم ستي قسمت نندرئون او جڳا نه سگهيم ستي قسمت نندرئون. او کڙا نفس شيطان ڀٽڪي ڇا جهڙيا نيڪيا عمل ڊاڪو لٽجو گيا. کڙا نفس شيطان ڀٽڪي ڇا جهڙيا نيڪيا عمل ڊاڪو لٽجو ويا ذرا ڪجهه نه بچا اڳون ٿيس ۾ ڪيا ذرا ڪجهه نه بچا اڳون ٿيس ۾ ڪيا او ڊاڪو لٽندي گئي مين الا نه سگهيم ستي قسمت نندرئون جڳا نه سگهيم ستي قسمت نندرئون. صلي الله عليڪ يا. بسم الله الرحمٰن الرحيم دوستو وڊيو کي لائيڪ ڪمينٽ. ميريان تي منديان بيشڪ گنديان ميريان تي منديان بيشڪ گنديان او ٺڳي ميڏا ڍولڻا عيب نه ڦولڻا ٺڳي ميڏا ڍولڻا. او ڍڪي ميڏا ڍولڻا عيب نه کولڻا ننگڙا نماڻي دا جيوين تيوين پالڻا هي ننگڙا نماڻي دا جيوين تيوين پالڻا جيوين تيوين. ڦولڙا، ننگڙا نماڻي۔